الريف اللي عاشت عدة أحداث من بداية القرن الماضي، منها مقاومة المجاهدين الشريف محمد أمزيان ومحمد عبد الكريم الخطابي. عبد الكريم تنفى في سنة 1926 الجزيرة لاغيونيو في المحيط الهندي. سنة 1947 انزل بالقاهرة في ظروف غامضة وبقى كيمارس رئاسة لجنة تحرير المغرب العربي. في الريف رجعوا الناس لوضعهم السابق، البحث عن القوة. المغرب كان مازال تحت الحماية في شماله من طرف الإسبان وفي جنوبه من قبل فرنسا. Fanatieke acties ten gunste van de afgezette sultan hebben in Frans-Marokko een zeer gespannen toestand doen ontstaan. Botsingen tussen politie en nationalisten gaven de autoriteiten aanleiding om in verschillende steden de staat van beleg af te kondigen. Bij de nadering van het Mohammedaanse feest Eid al-Kebir nam de spanning nog in grote mate toe. Op dit feest moeten de Mohammedanen namelijk verplichte gebeden voor de sultan uitspreken. Duizenden Marokkanen voelden er niets voor om dat voor de huidige sultan te doen. Bij herhaalde ongeregeldheden verloren intussen al 15 personen het leven. In de hoofdstad van Spaans Marokko werden demonstraties gehouden ten gunste van Sidi Mohammed Ben Youssef, die verleden jaar door de Fransen als sultan van Marokko werd afgezet en verbannen. De afgezette sultan was namelijk de geestelijke leider van de Mohammedanen van geheel Marokko. In heftige redenvoeringen kwam vooral naar voren dat Spaans Marokko de verbannen sultan nog steeds als religieuze leider erkent. Wat reeds gevreesd werd is geschied. Precies 2 jaar na de verbanning van de nationalistisch gezinde sultan Mohammed Ben Youssef kwam het in vele plaatsen van Marokko en Algiers tot bloedige ongeregeldheden. Muitende en moordende groepen inheemsen zaaiden dood en verderf onder de Europese en de met de Fransen samenwerkende bevolking. Bij zuiveringsacties in Casablanca, waar het betrekkelijk rustig bleef, werden vele arrestaties verricht. In Kourigba werd door de Franse troepen een felle strijd geleverd met de Berbers. Hoewel het aantal doden nog niet precies is vast te stellen, zal het de 1000 zeker overschrijden. De Franse autoriteiten hebben een felle tegenactie ingezet. Intussen probeert de Franse regering in overleg met Marokkaanse leiders in Aix-les-Bains voor de precaire situatie een oplossing te vinden die zoveel mogelijk tegemoet zal komen aan de nationalistische verlangens, opdat verder bloedvergieten voorkomen kan worden. Intussen hebben de Berberstammen die verantwoordelijk zijn voor de moordpartijen in de Marokkaanse steden Ouadzem en Kounigba zich opnieuw aan het Franse gezag onderworpen. Ongeveer 10.000 leden van deze stammen stelden zich in de vlakte van Ouadzem op voor de Franse generaal Franchi, die via de microfoon de Berbers erop wees dat Frankrijk hun leven zou sparen, hoewel zij zich, zoals hij zei, als jakhalzen hadden gedragen. Naar 's lands wijs volgde daarop de capitulatieceremonie, waarbij het bloed vloeide van 12 jonge stieren, die zich in het stof moesten buigen ten teken van onderwerping. Ten slotte leverden de Berbers hun wapens in. De Marokkaanse hoofdstad Rabat was in een vreugderoes toen sultan Mohammed Ben Youssef er per vliegtuig uit Frankrijk terugkeerde. De sultan, die aan de onderhandelingen in Parijs had deelgenomen, werd met groot enthousiasme door duizenden van zijn onderdanen begroet. In gezelschap van zijn oudste zoon inspecteerde hij de erewacht. Sultan Mohammed Ben Youssef, die thans het hoofd is van een soevereine staat, werd tijdens zijn tocht naar het paleis luide toegejuicht. Hoewel de spanningen in Marokko nog niet zijn geweken, gelooft men toch dat thans het terrorisme zal afnemen. Over de toekomstige banden tussen Frankrijk en Marokko zullen nog verdere onderhandelingen worden gevoerd. In het Franse ministerie van Buitenlandse Zaken hebben de Marokkaanse premier Sibek Kai en de Franse minister van Buitenlandse Zaken Pinault met hun handtekening de documenten bekrachtigd die van Frans-Marokko een onafhankelijke staat maken. Dit verdrag kwam tot stand na enkele dagen van onderhandelingen in de Franse hoofdstad. In het geschiedboek der Frans-Marokkaanse betrekkingen is thans na jaren van onrust een nieuwe bladzijde opgeslagen.
De sultan van Marokko, Sidi Mohammed Ben Youssef, bracht een bezoek aan Spanje op uitnodiging van generaal Franco, die hem op het vliegveld van Madrid persoonlijk begroette. Het bezoek van de sultan had besprekingen ten doel die moesten leiden tot de vrijmaking van Spaans Marokko. Zoals bekend heeft Frankrijk al enige weken geleden het gezag over Frans Marokko aan de sultan overgedragen. Madrid ontving de sultan op grootse wijze. Aan de grens van de stad werd het Marokkaanse staatshoofd verwelkomd door de militaire gouverneur-generaal Rodrigo en door de burgemeester van Madrid. Geëscorteerd door de Moerse lijfgarde maakte de sultan vervolgens in een open auto zijn intocht in de stad. Later op de dag werd Ben Youssef officieel ontvangen in El Pardo, de ambtswoning van generaal Franco. Tijdens een korte plechtigheid werd hij hier omhangen met het commandeurslint van de Orde van het Juk en de Pijlen. De besprekingen hebben ertoe geleid dat Spanje zijn protectoraatsrechten over Spaans Marokko heeft opgegeven. Hierdoor is de sultan dan staatshoofd geworden van een geheel vrij en onafhankelijk Marokko. In de tegen het Rifgebergte gebouwde stad Tetouan in Marokko heeft koning Mohammed V de opening bijgewoond van de onafhankelijkheidsfeesten die in het hele land gehouden werden ter herdenking van de dag waarop hij terugkeerde op de troon. De vorst was bij de militaire parade waarmee de festiviteiten begonnen gekleed in een uniform van westerse snit. De kadetten van het Marokkaanse leger trokken in keurige formaties aan koning Mohammed en zijn zoon de opperbevelhebber voorbij. Tetouan is de hoofdstad van het oude Spaanse gebied van Marokko. Door de officiële opening van de onafhankelijkheidsfeesten hier te doen plaatsvinden, heeft Mohammed V de nationale eenheid van Marokko zichtbaar willen bevestigen. محمد الخامس من طبيعة الحال هو المهندس ديال السياسة الحكومية في ذاك الوقت وحتى الناس ديال حزب الاستقلال المشاركين ما بقيتش نتذكر ولكن واردة في الكتاب كانوا يتشكاو من هذا الأمر أن ولو الحكومة كاينة ولكن الملك كيحضر في الاجتماعات ديال المجالس الوزارية هو اللي كيقرر هو اللي كيحسم هذه قلت لك اعتراف من عندهم تشكل أولا الحكومة ديال مبارك البكاي كان فيه مبارك البكاي ما منتميش من طبيعة الحال لأنه كان ضابط في الجيش الفرنسي وصديق لمحمد الخامس كان فيه 9 الوزراء لحزب الاستقلال و6 لحزب الشورى والاستقلال واحتفظ الملك بالوزارات اللي مازال إلى حد الآن كنعتبروها في المغرب وزارة السيادة احتفظ بالدفاع بالداخلية عطى السي إذا دريس المحمدي يعتقد والعدل يعني كانت هناك وزارات اللي بقات في يد الملك وزارات اخرى تسعود الوزارات تسعود الحقائب عطاهم الحزب الاستقلال وستة الشورى والاستقلال حزب الاستقلال ما كانش راضي بقى يعني النقد في البدايه كان نقد شويه محتشم لانه ما يتجراش يقول الملك انا بغيت حكومه بوحدي لان ما يمكنش حزب الاستقلال كان كينتظر من الملك محمد الخامس يوضع الحكومه في يده انطلاقا من يعني ذاك الاعتزاز بالنفس اللي كان عند حزب الاستقلال والمهدي بن باركه مثلا الله يرحمه الرجل يعني الكبير من ضمن الكبار الاخرين بحال علي الفاسي كان كيقول المغرب لنا وحدنا هادشي يعني ماشي مغاربه المغرب لنا المغاربه المغرب لنا كحزب استقلال الملك محمد الخامس كما انتبه لمسألة أن الحزب الواحد إذا وضع الحكومة في يد حزب واحد هو حزب الاستقلال معناه غادي يخلق فيما بعد يخلق خصم اللي صعيب يتعامل معه لأنه غادي تقوى حزب الاستقلال أكثر كيف ما شفت في الكتاب كانت هناك مناورات كثيرة غادي نعتمد هنا على جون واتربوري اللي كيقول أن حزب الاستقلال ماشي هو اللي دافع على محمد الخامس باش يرجع جيش التحرير والمقاومة هما اللي كانوا أكثر مطالبة بعودة محمد الخامس غادي هاد الوضعية ديال حزب الاستقلال الوضعية الغير واضحة اللي هي اللي غادي تخلق ليه فيما بعد نشاز تخلق ليه صراعات مع زعماء جيش التحرير تخلق ليه صراعات مع زعماء المقاومة في المدن هادو بعض قادات حزب الاستقلال اللي كانت بيدهم زمام الأمور وهذه صور من إحدى تجمعات الحزب
فلما استقل المغرب هذه المناطق إذن أصبحت جزءا من أبريل 56 أصبحت جزءا من المغرب وتمت ما يسمى بالوحدة بين المنطقة الجنوبية والمنطقة الإسبانية وأصبحت خاضعة لحكم السلطان أو الحكومة المغربية لظروف لعدة ظروف كما يعرف الجميع كان من المفروض إذن أن هذه المناطق أن تتم بها الحكومة الجديدة أو ما يسمى بحكومة الاستقلال حكومة البكاي وحكومة بالافريج أي من 1956 إلى 1959 سواء كانت حكومة البكاي أو حكومة بالافريج المهم كان على الحكومة المغربية بصرف النظر عن من كان يقودها كان الحكومة المغربية أن تهتم بهذه المناطق لسببين أنها كانت متخلفة نسبيا بالنسبة للجنوب اقتصاديا وبنيويا إلى غير ذلك وثانيا كان يجب أن نهتم بها لأنها هي التي انطلقت منها حركة التحرر المغاربية فتطوان كانت مقر اللاجئين بالنسبة للناظور كانت مركز القيادة العسكرية وبالنسبة كذلك لهذه المناطق عرفت للقبائل التي شاركت في الثورة تركت أرضها تركت خيراتها تركت كل ما كانت تملك فتكون منها جيش التحرير وبالتالي فخلال الحرب كانت فرنسا تدمر كل شيء فتدمرت هذه المنطقة فكان من المفروض أن يهتم بأهلها وبسكانها وبأطفالها اهتماما خاصا نظرا لهذه الاعتبارات على أساس أنها دمرت وذاقت من ويلات الحرب وتضرر سكانها ماديا ومعنويا فكان يجب أولا وقبل كل شيء أن نعيد الاعتبار سياسيا وأخلاقيا واجتماعيا لهذه المناطق من 56 السخط ديال الجماهير بدا كيكبر يعني في واحد الوقت عباد الله صافي وقفات ما عندها ما كاين لا موارد اقتصادية مني غتعيش ولادها وما كاينش اهتمام سياسي وطني من البلاد وعمليات الاندماج اللي يعني سياسة الاندماج اللي اخذتها الحكومات المتعاقبة من 56 حتى 60 ما اخذتش خصوصيات المنطقة بعين الاعتبار مثلا فرض الفرنك الفرنسي مكان البسيطة الإسبانية ثانيا فرض اللغة الفرنسية مكان اللغة الإسبانية ثالثا فرض اللغة العربية في الإدارات في الوقت اللي أهل المنطقة ما كيتكلموش الفرنسية وما كيتكلموش العربية يعني في هذه الحالة راه خطة سياسة الاندماج الوطني ولا الإدماج الوطني من الأول كانت باينة باللي يعني ما غاداش تعطي ثمارها لأن أمور واضحة ما يمكنلكش يعني تفرض على منطقة أمور اللي ما عندهاش علاقة بها على يعني كان حزب الاستقلال استحوذ على المناطق كلها فكانوا يسجلون الناس في حزب الاستقلال وما يسجل في حزب الاستقلال كان يتعرض إلى الإهانة وإلى الضرب وإلى غير ذلك وخاصة منطقة الريف يعني أصبحت يعني السلطات كلها في يد حزب الاستقلال وبما أن من لا ينتمي إلى حزب الاستقلال فلا بد أن يتعرض فلهذا الثورة التي قام بها السيد محمد مزيان هي كانت ثورة ضد الظلم في الحقيقة هي كانت ثورة ضد الحجرة ما يسمى بالحجرة محمد أمزيان المعروف بولد الحاج سلام خلاق بأيت بوخلف وتخرج من جامعة القرويين بفاس بشهادة العالمية اشتغل بالتعليم بقرية با محمد ومن هناك بدأ نشاطه السياسي مواطن مغربي عمل ويعمل لحضرية المغرب ماشي لا تعلم شوية وراح للشيخ تعلم كويس عرف علاقة المشرق مع المغرب ومدى مدى الفرق بينهم هذا الشخص بالطبع قام بدور مهم في هذه الثورة وهذا الدور يعترف به ويذكره الملك الحسن الثاني في كتابه ذاكرة ملك عن هذه الثورة الريفية وعن دور
الحاج سلمى مزيان، يقول الملك الحسن الثاني بالحرف: وقد عرفت بعض الجهات تمردا فكريا إضافة إلى قلاقل سياسية، فمثلا في الريف الذي كان خاضع للحماية الإسبانية كان لدى السكان شعور بأنهم يعاملون كفئة مهمشة في المملكة، ولم يقبلوا بهيمنة حزب الاستقلال الذي لم يتصرف بما يجب من الحنكة. لذلك عمد شخص اسمه سلام الحاج وهو أمزيان إلى استغلال النزعة القبلية، والقبلية هنا لا أستعملها باستخفاف بل العكس، ذلك أن البلدان العريقة تتكون غالبا من مجموعات من القبائل. ذور راح أننا وفود الشمال عربت باش هنا محمد الخامس الخطوات نيكا إلى آخرها، وحنا بزاف ديودان، حنا آلاف ديودان مركات خزاد من بين اللي راح الوليد قال الوفد اللي يترأس زي الشمال اللي يترأس مثلا عزيز الشيخ الشيخ مزيان من بعد الوفد طبعا، وتشيل الوفد يكمر يزرى غينا في يزرى محمد الخامس، لان آلاف كاينين، ولكن شكل لنا بالشغل اللجنه باش هذا أزار محمد الخامس من بين الافراد اللي جايين للجنه، داك الوليد داك الشيخ مزيان الى اخره، مع الاشخاص اللي جان تمثال الباقي. محمد الخامس الناس الشيخ مزيان كرئيس وفد بريغا فوا الدعري الخبا عملت وقع مثلا الشمال الى اخره، باش حد هذه خبا دوريا هذه خبا من اخر توقيع. الناس الشيخ مزيان الناس قاقا ميس عزيزي يتعي مليح، دي تعي ناس دي تعي بعض ناس دي تعي التقارير اش دي خبا اخي ناس خمية توقيع الشمال. بديت انا بكتب للسلطان، بكتب الى القصر للبكاي رئيس الحكومه، رئيس الحكومه وهو بيعطيها للسلطان. كتبت له 80 تقرير من تطوان، كان عندي افراد بيجيبوا لي معلومات عن الاختطافات والاعتقالات والتعذيب ولا ويجيبوا للمراكز ولا فتنوا بتروح تقارير من الشمال. نقطعك استاذ، شكون كتهضر فتنوا بيا؟ شكون الحكام؟ لان الحكام حزبيا، خمسه حكام الولايات حزبيا. احنا في الحسيمان كان منصور بالحج، لا مسكوا خمسه من التقارير أعطتهم لها مرات بكر، هذا بتاع الحسين، الحاكم حسين منصور. بدأوا يتابعوا لي، لا ما عندي وين أقعد. خامس راح الأمير عبد الكريم. تعتقل في تطوان عدة أيام بعد اكتشاف قضية التقارير، ومنها لعدة سجون، منها الحسيمة، الرباط، والقنيطرة، حيث تسجن لمدة سنتين. وادي سلا يضمني الحاج أحمد معني أنه الله يطول في عمره. قاضي التحقيق عبد السلام الذبي يفاق الدوسي نسي الله يجد برات مدنين يجد تقرير مدنين يستوى لك سنخينة خمينة وقعين عندك الشمال. إنه يدورد ولكن على أساس أنه هو هناك زيارة مؤقتة يخشد عارف يوفي وذن كان ولكن تخسر أولا دخش انت غالها أنه يخرف تصنع سي وذن لأن عادة أي واحد يفض زي الحبس تصنع سي وذن. ولكن بما أن المتربسين اللي قد ندني يشكمل إلى الجنعة وذ تحق قناسي العميل الذين رقيد ضعران دويت قناس فران تصنع سي وذن خمانية لان ثنغاس السنن الى الحال وجيش مليح وفي البلاد ما تزن راسي وذان يخرق صافي السما غير وقعن انت تزن راسي وذان ولكن وذان صحيح تزن راسي وذان قناص تخصك تكاد قمانيه وسجع شي نيجز ولا انك انك ابشر علينا نخس بزز علينا نخس بزز لان وزعيد تغي انك
يعيش إن مذكرتين قال إنك مولود غير إنك أنت في غانا مسؤولية تنقر عندما التاريخ خلاه يخسر الواجب يخسر يغ يخسر هذه غانا مسؤولية إن يصحح الوضع القائم ولكن زيني طبعا لك صعيب وإن إن دغاز دسم الأغلب يلا فمليين مثلا أي عزيزي إلى آخره لك زيني نقانس ولكن إذا ذي وذا نوني زي زي رجال عبد الكريم رقتنا كيس يعتمد خاصة يعتمد لا لا كيس وذا رجال عبد الكريم طبعا دخلنا كيس وزي انت خصك تستقبل ما يتوت فرحه بزاف اختي جيش التحرير راس النوع النتورك راس النوع العلاقات رجال جيش التحرير وزايد يصنضموا هذه السنه ميسو مثلا تولد تاع هذا القيد حدو القيد رجال القيد ضم قرانا عبد الكريم وبعد رجال القيد ضم قرانا الى هذا الحمايه الاسبانيه الى اخره اذا غاس الشبكه من العلاقات الى 13 والسند الى جنطه معروف الى غراب ليه قايو ذن تسنق على هيري جا هيري غراس ما ناس عاس المكانين وقت صداسي وذن نقعون خص ولكن وخا بركات خساخ الحركة لين انت تثبت الحركة بعد باش دارس التوضيح انت وخا الصحافة نيغ التاريخ الرسمي احيانا يتسمى التمرد يتسمى كذا الى اخره الاسم من ذا سي وش انت قارك الحركة طبعا الحركة هي ثانيتين بركات خساخ الزيد ديود في التدايس زيك تولى المهمة ينس يشسج المسار النظمي المسار النظمي معنى أنه كانت تنظم أنا يوجد شيء حركة عفوية عشوائية إلى آخر يا ثالث سيديك هذه اللغلغ شي حاجة هم بعد سيني صفيقي يا أنكس الموظفين وين دنا عروين يا غانب الدرسين يا قال لا إيقا حركة مو إيقا حركة إيقا الأسس إيقا البرنامج إيقا الأهداف إيقا إلى آخر يا وغادي نشر المطالب يا لا قدين مطالب يا غاس مطالب لينا الحركة بدون مطالب غتوجه الحركة لان روش كثير الحركه من صادين المخزن من صادين وميت يخصيص شيء القائمه المطالب من اهم المطالب المطروحه اجلاء القوات الاجنبيه اعاده النظر في موقف المسؤولين من مؤامره اكس ليبان اعاده الخطابي واسرته لوطنهم حل الاحزاب السياسيه بعد ما بان فشلها الذريع فالتفاعل مع متطلبات الوطن والتجاوب معه اقامه نظام ديمقراطي كحقق رغبات الشعب في مختلف الميادين ووجوب إطلاق سراح جميع المعتقلين السياسيين والمختطفين. من بين المطالب اللي توحقنا إعادة النظر بعد كي شي حاجة قال لي مسائل الإدارة هذه وحدة واش ثنايا يجن أهم علينا الصدمة عبد الكريم الخطابي مثلا قاعدة مثلا تجي مصادرة علينا استيد رسميا وإن كانت تما الواقع شنو الصدمة اللي توقعني وإنما علينا سنت. بزاف ديال المسائل توحقن ولكن عودة عبد الكريم طبعا ما توحقش إقامة نظام ديمقراطي على أسس ديمقراطية وتولي القاعدة الأخرى ثالث بنيت مطلب من اللجان الأخرى من المجتمع المدني كالمغرب والأحزاب السياسية إلى آخرها يعني المطالب الأساسية وتحقن شيء وإنما تحقن على الأقل بعد المسرحين المشكلة اللي يجي الخطأ توقع عندك سنة توقع عندك سي بوذان وخاصة إني وستنشر المنطقة وخاصة إني وفي مشي الحركة الوليد قانس قاية تمرد مسلح هذا سقان تمرد مسلح قد السلاح قاية وخط النظريات وخط اختار عند الآخرية نظريات انتغي دعوة العصيان المدني العصيان المدني اني وني خلي صحاب ضمو ثلث فيه مشي بلكات خساد لان هذا المفهوم اني ودي شيء الادبيات نعرف ودي شيء الادبيات اني ادخل هذه الشنغانة المنطقة الشمالية هو وخاصة المناطق العريف مثلا من يتفهم اللغة المباشرة يتفهم المواجهة أنت قرأت العصيان المدني ما يجي تجلى العصيان المدني أخا قرأت قاعد تروح 25 سنة وين قاعد قاعد هي القانونة وقطع ذبيذ السوق ما يتسوقن وين سواقن ما يتير المخزن وغاس نطاحت خاص دمواتنكم كيف تقوم بغير شوانكم In tegenstelling tot de Britse troepen moesten eenheden van het Marokkaanse leger een zuiveringsactie uitvoeren tegen een groep landgenoten die in het zuiden van hun land in opstand gekomen waren tegen de regering van Sultan Mohammed Ben Youssef. Aangevoerd door een Berber hoofdman weken de revolutionairen zonder dat er slag geleverd was uit naar een nog zuidelijker gelegen plaats waar ze zich terugtrokken in een vesting. Er was nog geen schot gelost toen de opstandelingen zich hier na enig heen en weer gepraat overgaven aan de regeringstroepen. De capitulatieceremonie eindigde met de komst van de Marokkaanse legerbevelhebber generaal Kettani die het commando presenteert het geweer liet geven dat door de Berbers vrijwel letterlijk werd opgevolgd. En daarmee eindigde een opstand die slechts een stroofuurtje gebleken was.
كان هذا الجنرال الكتاني اللي شارك مع الجنرال أفقير في الحملة العسكرية ضد الريف. الصحافة الدولية كان لها اهتمام بالأحداث وهذه مقالات من بعض الصحف الهولندية آنذاك. مباشرة أنا كان في صال عبد الكريم الشيخ في السماء الانفصالي إذا نروح غينا قبل ما كان هزنا دينينا واش تنغاو مقاس لا انفصاليين ني الصح تجي الوضع يجي الوضع تسمى شاذ انفصاليين العسكر راس الاوامر مشدده اعتقد انه راس الاوامر مشدده وراح من حد يوقع القمع القمع على مقان طبعا الوليد عمر يوفى طنوقات كواند التيارات الشاثان الى اخره يهو يفاق يجي مجموعه يفضل يفوز يدات يوريك الجبل يوريك الجبل اللي خشاجهم كان الجبل توات خزادات دات خويفا خشدينا خشدينا الضين دين سجن هليكوبتر ذاك سينا ذاك سوف قير ذاك سينا ذاك الامير عبد الله ذاك المهم الضين دين يغانا شينا دات ما بعد سخمضنا دات سخمضنا سكور شي يتخزاد دات يتخزاد ذاك سكي قيد دات ومرات خمضينا ومن بعد السنين يهواي غاس انت واش هذيك حيت نسبتها ما ديك نحيت نمريتش سبتها تقوج يعني يفكر كي سبتها دمس قاوت ولكن المحر لأن الجبال تولي جبال الريف الآخر هذاك سنة تفر كذا قد مشتا يخلع مريتش يخلع جيت نمريتش المهم سوزير ناكي سوزير تنفو سوزير تنفوان تنفوان وقعت في تعويض انت قارك مرن وقور راس انت غناث راس جن راس كابوس سيدا كيس راس يمكن راس خلي دي جنات جن شن رشاشة ولا ماني شن كذا شن كلاطة من رشاشة ولا ماني راس جن نيلاث راس جن السم قالك في حالة ما راه يتوطف الدري زوجين اللي سلم يخفين سي سلم يخفين سي دا هي هذه زوج نتاعها ومن بعد انك يجد وراء غير عبد الرجل وراء انك انت غاسة راضية ويتصنى فيها راضي كسي كسا راضي انه خي تصنى في النند قينا في النند قيش البلاغ اخصاها تتفن حي انك حاش الجرمانية غادي يتفن حي انك صنى لها فرثة لان بريسنا حي او ميت اكس كانت تنغني في الحاجة اني غاثينا حاد ناشينات ولكن ما يدع ناس ويتصنى شي مريتش اسبونيا كل فنزاكس ما كانت خزاد كنت زكس اسبونيا خشيت جيت ني ودي نسنس جيت ني تكسين الميريا الميريا ولكن شي حاجه من بعد الحاسبيه انت خرجان الميريا سيبيا كاين بزاف يمكن كتازي عام هو يقول الضبط رخو وزما يدينا التدقيق رخو ولا نتم السين سام دي راحينات يروح القاهره القاهره يروح الامير عبد الكريم طبعا يقيم كيسين انت ويموت الامير من بعد السنة جوين مع بوسبان 75 يمشي ديال الجزائر الجزائر كاين عاود شي حاجه تاع 79 ورا 80 السنة راه هنا مشي ديال جا هولندا هولندا راه على العراق العراق يقيم داز الغنية جا من العراق هولندا حتى 600 توفى في 95 المغرب واش راه قال حياتي نس لا لا